مہنگائی ءَ چہ تنگ ءُ روزگار ءِ گہتر موقع ءِ شوہاز ءِ واستہ نوجوان کوئٹہ ءَ چہ کراچی اتکا، بلے افسوس ایں کہ میٹروپولیٹن شہر کراچی ءَ ہم سکون ءُ موقع نہ رسگ ءَ۔ منی نام است اسماعیل، ما کوئٹہ ءَ رہائش کنگ ءَ۔ اصل ادا ما اتکگ ءَ کار ءِ واستہ، ادا ما کار کنگ ءَ، لیکن ادا جو است مہنگائی بھی باز ہے، کار بھی نہیں، ادا سک پریشان ہے۔ انی ما کوشش کنگ ءَ نوکری واسطہ، نوکری بھی نہ ملگ ءَ۔ کجا رواں ما؟ ما باز اپلائی کتا پولیس ءِ توکا، دومی چیزانی توکا، ہچ نہ بیگ ءَ، ریسپانس ہی نہیں۔ منی است فیملی کوئٹہ ءَ، ما ادا اتکگ ءَ کار ءِ واستہ، کار کنگ ءَ، 15,000 روپی منی تنخواہ ہے۔ دگہ ایشی ءِ توکا ہچ نے، کار دندا نے، وانتگ ءُ وانتگ ءِ فائدہ بھی نے، انٹر ما کتگ ءُ۔ اگر ہمے کار منا کوئٹہ ءَ ملی، اے بھی وشتر۔ انی بچار بلوچستان ءِ حالت ءَ، روڈ بند ہے، بارے چی ہے، بارے چی ہے۔ اگر بلوچستان ءِ حالت صحیح بہ بی، ما ادا رواں، ادا منی ضرورت نے ادا کائے گا۔ وزیر اعلیٰ بلوچستان سرفراز بگٹی چہ من اے اپیل کناں کہ بلوچستانی مردماں نوکری ملی، اے بھی ما آئی منتوار آں کہ جلد سے جلد بلوچ مردمانا نوکری ملی، اے بھی صحیح ہے۔ بے روزگاری، اخراجات ءُ سخت مقابلہ ءَ نوجوان ءِ زندگی مشکل کتا۔ خرچ پورا کنگ ءِ واستہ جہد کنگ ءَ۔ حیات بلوچ، وش نیوز، کراچی۔